ماشاءاللہ۔ تاڑی آوے ہک، ساݙے علاقے نہ مارو۔ پارلیمان دے وݙے۔ اچھا۔ خدا آباد دی۔ چلو ٹھیک ہے، ٹھیک۔ سہیل لنگاہ، مال کر اپݨا۔ بعد رائے عامر پرہار۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ واہ، واہ، واہ۔ خوش۔ انہیں توجہ کی نہیں کرنا۔ ادب پکڑ کے نہ مطلب، ٹھیک ہے؟ شاباش۔ تاڑی مار، دیر کھڑ کے ہمت، تاڑی مارو جا۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ماشاءاللہ، ٻکریوں کے ٹھیک ہے۔ سردار خدا بخش مکی۔ اپݨا ٻکرے کر۔ خدا بخش خان۔ خدا بخش خان مکی خان، سہیل خان لنگاہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٹھیک ہے۔ صحیح، خدا بخش۔ ٻکریاں نکل ڳئے، پیڑے خالی ہے، خدا بخش خان گھن آ مال۔ سہیل خان لنگاہ، پچھوں توں تیار تھی کھڑ۔ اے عامر، تیݙا مال پرے کھڑے، نیڑے کر۔ ماشاءاللہ، تاڑی آوے، علاقے دے ناں آ ڳئے، سوہݨا ناں ہے۔ خان گڑھ دا، خان گڑھ دا، رلݨ دے ٻکرے کوں۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ، اڳوں تے گھدی آؤ، ٻکریاں اڳوں تے گھن آؤ، محبت کوں ݙکھاؤ۔ ماشاءاللہ، زندہ باد۔ اڳوں تے میں چھکے سوچا ہے، محبتی آدم ذرا اڳوں تے چھاں تے گھن آؤ، ہوا تے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں، خدا بخش چھک اڳوں تے ٻکری کوں، پتہ تے لڳا۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ چولے ݙاڈھا پوئے کھڑے بابا۔ ہاں، ہک آدھا سال مقصود آ کے ہݨ کیویں کرو، سارے ٻکریاں دے۔ اے مڑی چولی اتوں ٹپی وے سارے ٻکرے۔ اے تاں پالی کھڑے بابا۔ ماشاءاللہ۔ محنتاں دے، خدا بخش زندہ باد۔ ٹھیک ہے۔ سہیل خان لنگاہ، گیٹ تے گھن آ مال کوں۔ رائے عامر توں وی نزدیک کر آ۔ ماشاءاللہ۔ تاڑی آوے یار، دیر نہیں تھی ڳئی، ٻکریاں چنڳیاں یار، تاڑی تے مارو چا۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ حاجی احمد سندا، یاسین ولانی صاحب، جتھاں ٻکریاں کھڑی کھڑے، جتھاں ٻکریاں ہوندے کھڑے، حاجی احمد سندے کوں یاسین خان ولانی صاحب۔ ٻکری اوکے تھی ڳئی یار، تاڑی آوے۔ سہیل خان ٻکریاں داخل کر۔ جاڑے والا، ماشاءاللہ، تاڑی آوے، صحیح تاڑی آوے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٹھیک ہے، زندہ باد۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٹھیک۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ۔ بھائی، اکے چینے کے تاڑیاں مارو، کالے کے تاڑیاں مارو جو یار۔ خیر، اللہ مالک ہے۔ اصل ٻکرا تے نہیں ہے۔ آ، بھائی۔ ٹھیک ہے۔ اوریجنل نہیں ہوئے، سال نہیں ہوئے۔ اتے جیجھا چنڳیاں بݨ ونڄن، ماشاءاللہ۔ انہیں دی اپݨی خوبصورتی ہے۔ زندہ باد سہیل خان، شاباش، تاڑی آوے، تاڑی۔ ماشاءاللہ، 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 تاڑی آوے۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ، ٻکریاں رائے عامر دیاں، میلہ مالک ہے، صدر ہے، اپݨی قوم دے سارے ٻکر والے دا صدر ہے۔ پھر ہار ڳئے۔ تاڑی آوے، تاڑی۔ ماشاءاللہ۔ واہ عامر واہ۔ دلشاد سائیڈ تے۔ شاباش۔ زندہ باد۔ جی ہاں، جی ہاں۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اڳوں تے، اڳوں تے گھنو۔ ٻکرا اڳوں تے گھن ڄلو سہی۔ کڑی ویندے نہیں ٻکرا۔ شاباش۔ ساتھ ہویا میرا اڳوں تے۔ کیا کھڑا ݙیو، اڳوں تے ونڄݨ پر محبت آندے ٻیٹھے۔ پھیری مروائی ہوئے کوئی۔ کھڑائی تھی کھڑائی، کوئی مسئلہ کائنی۔ ماشاءاللہ۔ ہی ٹرݨ دی خاطر، 5 منٹ دی خاطر تے پورا سال محنت تھئی۔ ماشاءاللہ۔ ہݨ او سوچا ٹرے نہ تے کیا فائدہ ہے؟ ٹھیک ہے۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ، واہ عامر واہ، زندہ باد۔ تاڑی آوے یار عامر دے نال، پر گھر دا جوان ہے۔ بڑا محبتی ہے۔ اچھا چلو، یہ نہیں آتا۔ ٹھیک ہے۔ تہاݙے برادری دا بندہ ہے۔ ماشاءاللہ۔ نال دی ڳل، نال دی ڳل، نال دی ڳل۔ توں نال دی ڳل۔ ماشاءاللہ۔ واہ عامر واہ، تاڑی آوے۔ تاڑی۔ یاسین۔ اوکے تھی ڳئی ہے۔ اوئے یاسین۔ کہیں نہیں تھیا یار۔ ماشاءاللہ۔ یاسین۔ ٹائم چنڳا تھی ڳئے بابا، تاڑی مارو۔ اوئے یاسین۔ ماشاءاللہ۔ واہ عامر واہ۔ صدقے، صدقے۔ جیو۔ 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 Very good. ماشاءاللہ، ٻکری اوکے تھی ڳئی ہے۔ زندہ باد، زندہ باد۔ ٹھیک ہے۔ آ سائیں انصر بھٹی صاحب، انصر بھٹی صاحب، آ میرے پاس لے مال۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ۔ انصر بھٹی دے بعد گدا حسین گوپانگ جاڑے والا۔ انصر بھٹی دے بعد، اوندے بعد ملک وارث توں تیار تھی۔ گدا حسین دے بعد ملک وارث سجڑا۔ ماشاءاللہ، انصر بھٹی دا مال آ ڳئے۔ گدا حسین توں نیڑے تھیا۔ ملک وارث چیٹ کر۔ ماشاءاللہ، ماشاءاللہ، زندہ باد، زندہ باد۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے۔ مبارک تھی ڳیا انصر۔ ٹھیک ہے۔ انصر بھٹی زندہ باد۔ تاڑی آوے یار، دیر تھی ڳئی۔ ماشاءاللہ۔ تاڑی نہیں مارے، وہاں کام نہیں بیٹھے۔ ماشاءاللہ۔ انصر بابا ݙیہدا نہیں تے۔ ماشاءاللہ۔ انصر ݙیہدا نہیں تے۔ ماشاءاللہ۔ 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 ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اڄ منصفے چس کیتے بابا۔ جتنی میلے ݙٹھے تے اڄ بھیڑ بھیڑا کیتے۔ دیر ہی لڳدی پئی ہے۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ واہ۔ ہاں۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے، صحیح۔ ماشاءاللہ۔ انصر بھٹی ناں دی تاڑی آوے یار۔ تھک پیو میں ڳیا۔ میں ذرا سائیڈ گھنو یار، لوک ݙیکھݨ جو باہر ٻیٹھے۔ اتنا بے مال، بے دے مال خرچہ کرے تے اتنا وݙے کوپ لائن سی۔ ماشاءاللہ، اچھا ہے، پچھلے دفعہ رل ڳیا سے۔ صرف ہݨ جو ہے نا، یہ سپیکر والا دھوپ دل پا کے۔ ٹھیک ہے۔ گدا حسین کوں پاند جاڑے والا۔ ٻکری اوکے تھی ڳیا، گھنو مال۔ ٹھیک ہے۔ انصر بٹ۔ ملک وزیر، توں جیڑھا ہے تیار کر اپݨا مال، ملک وارث دے بعد تیݙا مال ٹرائے پیوں۔ وزیر خان پرہار۔ اے چھوٹے ناوے اساں جلدی ٹور گھنسوں۔ ماشاءاللہ۔ ملک دلشاد نیچ، تیار کر کھڑ مال کوں۔ استاد غلام رسول دے بعد تیݙا وارا ہے۔ ماشاءاللہ۔ گدا حسین کوں پاند دا مال آ ڳیا، تاڑی تے مارو چا۔ تاڑی تے مارو چا۔ مہربانی کر تے تاڑی مارو چا یار، تاڑی مارو چا، محبتیاں دل ٻدھوا ݙیویندے۔ میار خان دا آ یار، اللہ تیری حیاتی دراز کرے۔ چلو، ماشاءاللہ، حیاتی ہووے۔ ملک استاد عبدالرحمن زندہ باد۔ ماشاءاللہ، ماشاءاللہ، سئیں رزق ݙیکھو، دل خوش تھیسی۔ تاڑیاں وے، ماشاءاللہ، جزاک اللہ، ماشاءاللہ۔ مال کوں ٹورو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ بھائی، ماشاءاللہ، ہمت کرے۔ ماشاءاللہ سئیں۔ جی، جی۔ ماشاءاللہ سئیں استاد دانش بھائی پڳ گھنو ماشاءاللہ۔ وارث کوں پڳ ٻدھواؤ، استاد تحصیل صدر صاحب آہدے پن، وارث کوں پڳ ٻدھواؤ سئیں ٻکرے مالک دی۔ ماشاءاللہ سئیں، ماشاءاللہ، ہک تاڑی تاں مارو چا یار، میݙا دل ذرا خواہش سݨو۔ ٹھیک ہے، جیڑھا جیڑھا ہے تے سہی۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے۔ عالم خان تاڑی مروا یار، توں مروا یار، پچھلے دفعہ تاں مری تاڑی تے رکھو یار۔ شاباش۔ ٹھیک ہے۔ اصل چینے ٻکرے دے ٻیٹھے نا، او چینے کوں ݙیکھ تے جو سی ہے۔ ݙیکھ کتھوں آ ڳئے۔ شاباش۔ ملک دلشاد، توں اپݨا مال تیار کر۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ۔ تاڑی مارو، منصف تکھے تھی میں۔ ماشاءاللہ، زندہ باد۔ ٹھیک ہے۔ واہ وے مارے صاحب، آج میں حارث کوں ٻدھوائی کوں، دانش کوں ٻدھوا پڳ۔ چلو ٹھیک ہے۔ بڑی مہربانی۔ بابر خان شاہ، بڑی مہربانی۔ تیݙی پڳ ٻدھوا، تیݙی مالا صاحب سٹی۔ تیں سارا شوق کرائے، تیں شروع کیتے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تاڑی آوے سئیں۔ حق تھی ڳئے۔ ٻکری اوکے تھی ڳئے۔ زندہ باد، زندہ باد، تاڑی آوے۔ ماشاءاللہ، ٻکری کیویں ٹوری آوے۔ وارث ہاں، ٻکری کول پھر آئی آ۔ ماشاءاللہ، زندہ باد۔ استاد غلام رسول زندہ باد، جو پکڑ۔ زندہ باد۔ شاباش، زندہ باد۔ حاجی نور محمد زندہ باد، سارے منصف زندہ باد۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٹھیک ہے، یہ پھر آنا ہی ڈھونگ کر چھوڑ۔ چھولے دا پترا۔ ماشاءاللہ۔ ٻکرے، اقبال خان چھولے اچھے لاکھ دے کھیلا۔ پھلیلی ہݨ تے آ یار، تیری منت کرے ٻیٹھوں۔ ہاں، شنگا پھلیلی۔ جی ہاں سئیں، اڳلے سال دا گفٹ سی، ہاں، جام اللہ جوان ݙاہ ݙتی ٻیٹھے سی، اوندی مہربانی ہے۔ بڑی مہربانی سئیں، بڑی مہربانی۔ زندہ باد۔ واہ بھائی واہ۔ گھن واہ ہݨ مال کوں یکی تیݙی تاڑی آوے۔ ٻئے کہیں کوں آوݨ ݙے۔ خیر مبارک سئیں۔ ملک دلشاد نائچ۔ ماشاءاللہ، تھوڑے جیہے ناں باقی رہ ڳئے۔ ملک دلشاد دا ناں آیا کھڑے۔ اوندے بعد ہاشم خان پھلیلی، وزیر خان پرہیاں، توں وچوں چھٹکی مار ونڄ۔ ماشاءاللہ، تاڑی آوے یار، ݙیکھو جے ناں آ ڳئے، ہݨ تاڑی نہ مارو چا۔ کوئی مار تے ݙٹھوسے، چلو ہی سال۔ ماشاءاللہ۔ ہاشم خان، ہاشم خان پھلیلی۔ تاڑی آوے۔ ماشاءاللہ، جیو۔ ملک دلشاد پڳ ٻدھیندا پئے۔ واہ اعظم خان واہ، توں چھا ڳئیں۔ زندہ باد۔ ماشاءاللہ۔ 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 ماشاءاللہ، تاڑی آوے۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ ملک دلشاد نائچ دا مال آیا کھڑے یار، تاڑی نہیں مریندے۔ خوش کن موت دل سارا ݙینہہ، ساری رات کھلدے پئے۔ زندہ باد۔ نہ چھوڑ۔ تاڑی آوے، تاڑی آوے۔ ماشاءاللہ۔ زور دی تاڑی آوے۔ چھڑا آوے۔ جی ہاں۔ جیو، جیو۔ ݙیکھو، ݙیکھو۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ۔ تاڑی آوے۔ ٹھیک ہے۔ ہیں؟